ٹرانسفارمر او مسجد نال کھڑے ہوئے۔ او تاں کالے دی وستی چو۔ اچھا، ہک ݙو پرابلم ہے نا، کھمبے پیپلز پارٹی دور دے آئے پن ساݙے کولوں، ݙو چار وستیاں دے وچ۔ او تاراں وی کائنی تے لوکاں دا مسئلہ حالی توڑی حل نہیں تھیا، نویں کوئی بجلی وی نہیں آ سڳی۔ ایہ کھمبے کوں کھڑے تھی تے تاراں لڳ سڳدے؟ یعنی مقصد الیکشن توں بعد ہی بھاویں کروا ݙو، یعنی ایندے واسطے 9 تاریخ کوں شروع تھی ویسن۔ ٹھیک ہے، تاراں کائنی ہن وے ساݙے کول کھمبے۔ کھمبے ساݙے کول پن تے پنج ست کھمبے ہن۔ مہربانی، مہربانی۔